Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer les fameuses brioches super moelleuses. J'espère que cette recette vous plaira. أزول فلاون مرحبا يسون على شاني وعسلامة نون إوذي قلان مرحبا يسون إوذي ديرنا ذي جديدا أكني دني غاسي قد نخدم البريوش هاكي كتولي ما يتفقد أم لقطون اي اون بلوس ويحوج جرا أتعركم ما تبغى لا غوسيت قيمو ثديدي ألا ماد لافان هاد نعدي غنولي أشو غيلاقن إلى بريوش هاكي. On va passer tout de suite aux ingrédients. Alors j'ai 200 g de lait tiède, 100 g d'eau tiède, je précise, 50 g de sucre, 95 g d'huile, une cuillère bien remplie de levure boulangère, là j'ai 2 œufs, 500 g de farine, du sel, je prends mon saladier, je mets de l'eau dedans. لكن ندير هذا نسعر 100 غرام بومن يمزغلون 200 غرام ويفكي مزغلون. Voilà, je verse tout dans le saladier. Je rajoute une cuillère à soupe de levure de boulangère. داك سير نوثا ونجاوثني ثم قرانت تشور مليح الخميره نغ طرونيه كل يوم كيسي قار داك ترويمت كلش إلا قد ترويمت يمكن تفسي طرونيه نير. Là, il faut bien mélanger. Ensuite, je couvre mon saladier et je le laisse à peu près 5 minutes. إذا قد غمرا saladier يجينو أتجار 5 دقائق باش تخدم la levure نينا. Voilà, 5 minutes après, je rajoute le sucre. ناخذ ساعة 50 غرام من السكر. Je mélange. إذا قد ترويمت مليح وكنا دي فسي سكر نكونت. إذا قد ترنمت 95 غرام من الزيت. Alors dans le saladier, j'ai 200 g de lait tiède, 100 g d'eau tiède, une grande cuillère à soupe de levure de boulangère, plus 50 g de sucre, 95 g d'huile. Et là, je rajoute un œuf entier, plus un blanc d'œuf. Et le jaune, je le laisse pour la dorure. داك سرنوغ دماغ ملالينا كي يوثس غير كل ثارنا نظن تكسر أفرزة قد ملات باش السنار سفلى pour la dorure. Voilà, je le mets de côté. J'ai mis 2 œufs parce qu'elles sont petites. داك مغاسنة ملالين خاطر مشطوحيت. Je mélange. Et là, je rajoute 500 g de farine. داك يسعر 500 g من الفارينة. Ici, on n'a pas besoin de robot. C'est juste avec une cuillère. داك ناخدو نحوجها روبو وتحوجها تعريك تسترويم تشطون جاوث وهي تسجمت اداني tranquillement. Voilà. Ensuite, je rajoute une cuillère à café de sel. Faut pas oublier. On a souffle الفارينة ني غاري غاستون جاوثني القهوة الملح. Jamais ترمت الملح نكونت سوفلا نطرونية موش غيد السلارة. Et là je prends une cuillère en bois et je mélange. داكو تعرف مثالك البريوشاكي هكا ثرقويمت داك الفارينة زمرا غسرنو تاكتي تسكينا غمشي لقارثي لي لاباط انكي داكي خمغاس 500 غرام ارني غاسنات طونجاوين خاطر سا ديبون في ملالين نكونت لا انت مشطوحين لا انت مقرانين سا ديبون اتخممت 500 غرام زمرا تساوي 500 غرام زموت تساويرا زمرم تسترنوت. Voilà. Là pour moi, je rajoute 2 cuillères à soupe de farine. Voilà. داكي نقدر نغسلت طونجاويني في مقرانين الفارينة يا ذروير يا ذوالير. Et ensuite كنت تسكنا لا تيكستور. باش كنتي تفغ البريوش نكونت تلقاق ام لي بونج الا قال لاباط نكونت تيلي ساقورانت الا قاتيلي تاوتي تسكنا غام كراثيلي لا تيكستور ني الا قراتي لي تاقورانت موش لا البريوش نكونت كنتي دي فغ ذا قوران على كي كنسواليم تنطاط شي طوح
فوالا هكي قالت نوج. Voilà, la texture, elle doit être comme ça. Vous voyez, elle colle, elle n'est pas dure. C'est la texture de la pâte نكونت. C'est ورسلي liquide ورسلي يعني تاع قرانت. باش كنتي تفرغ البريوش نكونت تاع خفيفين تاع ام القطن. Je mets un peu d'huile dessus. نقص خماشي تطوح نزيت فوالا كي نستواليم كنوص ننتظر ثورة ما نخدم le film alimentaire comme ça colle pas sur le film alimentaire pardon. Voilà, je couvre mon saladier et je le laisse doubler de volume. لقيت نوج أدالي. Voilà ma pâte 30 minutes après. هاتها لا باتينو كنتولم ثوليد مليح يمكن à peu près جات à peu près 30 minutes. Je mets un peu de farine sur mon plan de travail. داكيني خمارشي طوح الفارينه سفلى le plan de travail كي كنتولم. Et là je vais dégazer ma pâte. داكاس خصيمت الوي كنتولم. السخسي غاكو اللويني ياتي تسميرة سفلى لو بلون طرافاي. لكن توالم لاباط تاع القاقص توالمت اخر استنى مشيت طوح الفارينه ما تخممت ولا تخممت تاع قرانت وليمت لاباط تمشي تفاغ إلا قاتي لي القاق ثكاكي باش أغطفغ البريوش النار ذا القاق أم القطن. فوالا باش تريوسي مثل لابغيوش نكونت ذا لاباط نكونت أريلين لقاقس. فوالا لكن ثوالا مسعريكي غران ولا دقيقة. فوالا داكي ذا الصح ما تخدم ثكي قاكت هاتي وعرشي تطوح. Mais après les résultats, la brioche نكونت قد faire ما شاء الله. Là je divise ma pâte en boules entre 120 et 135. لقيت خمرتي فولين هذه اللي نتا بيبرين 120 أو 135 غرام. سا ديبون كي تبغامت البريوش نكونت ما تبغامت تي مشطوحين نا تي مقرانين لكن يختي هو. Là, je prends un peu de farine et je prends ma boule. Là, je les ai laissés reposer à peu près 2 minutes. ذاك اللي بول كنت تيفوني قد تجم تدرسن شي تطوح à peu près 2 minutes. لكن يستوالي ما تخممت شي طوحنا الفارين وتلصق نتاع sur le plan de travail كاع. هاثاي. مسلمت كان شوفوش تالمو لاباط لقاقت في حل رولو. Voilà, là je couvre les autres boules. داك تصغم ممث تيفوني اللي نكونت سطر شنو كنتي كثيرا وفحري وساعون ترسو فلاثي قشارث. داك تمسلمت لاباط نكونت كي ستغزي. Voilà en longueur. Et là je rajoute le beurre mou en pommade. Voilà, juste comme ça. داك نيميت مسلمت كي كاس انهم السفلى اوذي غادي تكسمت كفريجيدير ديال اللي يفسي ماشي هذه لا كي كام لا بوماد et ensuite تسارو لي مثكاكي la pâte نكونت. ensuite je roule. voilà, je ferme comme vous voyez sur la vidéo. مثلا كتسولمي لا فيديو ماشي ذايني واعرون هاثاي اسخ ماشي طوح الفرن كويت السقاره. voilà. Voilà, je vais faire une deuxième. Et je vous laisse regarder et je reviens juste après. أدر نغثي سنة كنت جغات سواليمث يدو على غوار كنت.
Là, je prends la première, je roule comme vous voyez sur la vidéo. Voilà, je roule mon boudin. لقيت تواليمت دايني سهلين استفهمت البودانين كنت اتدورمت باش اديفغا كاكيا. فوالا لو ريزولتا الا لقيتي دفاغا كاكيا دايما دنيغ البريوش كنت بغا نسخمم تيم قرانين ان بي بلوس كو ثيغيا ناتي مشطوحين فوالا كني تواليم. Et ensuite, تراغ سفلان نسنيواس خدمة لو بابي كويسون نعمل الساعة تراغ ممتاز الفارينة سرسمت ديريكتومون يسنيوان الفور دعيوذ أدالي هذا أنا كنت توالي. Je les place dans un plateau avec le papier cuisson, sinon vous mettez un peu de farine. Ensuite, vous la laissez doubler de volume. Avec des restes de jams derniers, d'aller tisser ou aller dans le four. Voilà, 15 à 20 minutes, je prends mon jaune d'œuf. Là, j'ai rajouté un peu de café ou sinon un peu de lait. Et je vais badigeonner mes brioches. دقيق نيت ولمت اوراق نيت مللت خمغا شي طحن القهوه انا خممت شي طح ويفكيع هدا عندي مثل تدهن مثل كوكا البريوش نكونت روح مثل كان سلاعقل ولا قاست كيمت فلاش موش سخسي مثلوي سوفلا كان سلاعقل et là j'ai allumé mon four à 200 degrés دقيق شعل غاسي الفور انو ادي يحمو à 200 degrés مش خممت كوكا قات بلاصي مثل الفور وتعطينا نتاع بوينت هكني à peu près faut compter 10 à 15 minutes ça dépend le four نخنت. Ensuite je les place au four et je les laisse cuire à peu près 10 à 15 minutes, ça dépend de vos fours, il faut les surveiller. Ensuite je rajoute les grains de pavot دقا سانور لي grains كيكني تواليم de pavot خممتاس جلجلان نغ سانوج ايني كنتي هوان. De toute façon, je vous mets les ingrédients en barre d'infos. D'ailleurs, كنت تفكر les ingrédients en barre d'infos. Voilà le résultat final. Elles sont bien dorées, elles sont moelleuses. Regardez, c'est un délice. Voilà, je vais couper une, comme ça vous voyez l'intérieur. هذا عندي غادي الزمار يوث لو كانت تواليمت داخله مكي يدفع البريوش لنا غاكني تواليم ام القطن. Voilà, si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner à ma chaîne et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne. ما تعجبوني de la vidéo يجي ويستوثر سلو لايك سلو بارتاج ما ذكينا وني راجعكم ذي لهنا تلويث على فيديو نظام ما يبغاو حنين ثان ميرث صحة فطوركم. Je vous laisse regarder la suite.